سچي ٻڌائين منهنجا اصلي مڙس، مان ته تنهنجي غيرت کي توريان پئي، ڏسان پئي ته ڪيترو وزن آ. اي هوا، ڳالهه کي سمجهندي ڪر، تون منهنجي نڪاح ٻڌي زال آهين. ڪو مرد ائين ٿوري چاهيندو ته ڪنهن مرد سان به تون اٽڪيون مٽڪيون ۽ ڏند ٽيڙين. اندر اچي سگهان ٿو؟ اي انڌڙ سرمي داني، ڀڳل سرائي، اڙي بندرا تون پاڻ کي سمجهين ڇا ٿو؟ ٻيو به اڇل، ٻيو به اڇل، جوري ٿئي، هڪڙي مان ڪم ڪونه هلندو. مان چوين ٿو انڌڙ نڪر هتان نڪر. چاچا وچريل، منهنجي ڳالهه ته ٻڌ. ڪاڏي ويو ڏندو؟ اهو ڏندو ڪاڏي ويو مون کي ڏي. نڀاڳي کي جانورن جي ڪليء وانگر زمين ۾ ٺوڪي ڇڏيانس. پهريان ان ويچاري جي ڳالهه ٻڌ، پوء جيڪو وڻئي اهو ڪجان. چپ ڪر ڀونڪ. ڀونڪ. اهي منهنجو مطلب نه ڳالهاء نڀاڳا. مڃان ٿو مارو پيء ماڻهو ئي نه آهي. ماڻهو ته ڇا پر ماڻهو جو پٽ ئي نه آهي. پر رشتي ۾ منهنجو پيء ٿئي. مطلب منهنجو ابو. عدل ڪر احترام ابي جو. نيٺ ابو به ابو آ. اهو ابو ناهي، گند جو دٻو آ، جنهن کي گهر کان پري وڃي اڇلائي اچبو آ. هٿ ٿو ٻڌائي واچورا، هيڏي ڏس. بس هي دفعو ڇڏائي ڏي. منهنجو واعدو آ ته بابي شمو جي هوا ڪڍي ٿيلهي ۾ پيڪ ڪري رکندوسانس. پڻهي ماڻهو آ، ڪو گئس وارو ڦوڪڻو ٿوري آ جو هوا ڪڍي رکي ڇڏيندين. ڦوڪڻي مان هوا ڪڍي يا ڦاڙي ڇڏيس، رڃ جي ڳڙين وانگر وڃائي ڇڏيس، پرهه کي ڪونه ڇڏيندس، پرهه کي ڪونه ڇڏيندس، ٺمڪا رکي ڏند ڀڃيندوسانس، ٺمڪا هڻي. واچوڙا، منهنجو توسان واعدو آ، بابو تنهنجي در تي ڪونه ايندو. جيڪڏهن آيو ته توکان پهرين مان هن کي سيني ۾ سر هڻي سر کڻي ڇڏندومانس. ها واچوڙا، ٻچڙو هلي آيو اٿئي، هن کي خالي نه موٽاء. اڙي ٻچڙو، ٻچڙو نه ٿئي نڀاڳي، ٻچڙو نه ٿئي، جوان مڙس اٿئي پورو ستاويهن سالن جو، متان ڪڇ تي کڻيس ته چيلهه ڀڃئي. ڀلا تون هتي ئي ڇو بيهجي ويو آهين؟ بابي جي صدمن مون کي سورهو ڪري ڇڏيو، نه ته مان پيٺل اٺ کي سرمو پارائي ڇڏيان. چڱو چڱو، ڪيون ٿا ڪا اٽڪل، ڳالهايان ٿو اتي نورل ۽ ڀورل سان، ڇڏان ٿو تنهنجي پيء کي، پر ڳالهه ٻڌ، جيڪڏهن وري مون کي در تي نظر آيو آ نه، تنهنجي مٿان رکي ڪٽيندوسانس. هاڻي هل. ابا ابا ٻڌ ته سهي، اهو جوتو ته مون کي ڏئي وڃ پنهنجو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.